waxaan arkay dhowr jeer oo biyahani wax ka turtaan meel dadku ku badan yahay. maxaa sabab? waxaan dhahay meesha dadku ku badan yahay waxa waaye dadka markay ku soo tuuraan shacabka, shacabka xanuunsanaya, shacabka marka hobiyay tuureen, laakiin shacabka maxay arkayeen? jawaabti maxay dilaysaa? shacab ay dilaysaa. shacabka maxay dhahayaan? dadkaana dileen. ama Itoobiyaankana dilay dhahayaan, ama dowladdiisa dishay Cabdullaahi Yuusuf dhahayaan, marka sidaasi dadku kacayaan. taatikada ka dambeysa waxay tahay dadka la xasuuqay dhiiggooda macno uma laha agtooda. waxay rabaan dadkaas inay kacaan bis. asalaamu calaykum, kusoo dhawaada hanoolaato. anigu waa Yaan Xuseen Cabdi. waxaa inoo joogtay barnaamijka qaybtii koobaad ee daawateen ee aan ku wareysanaynay Cumar Maxamed Xasan oo ku magac dheer Abu Ayaan, isagoo ku sugan magaalada Kismaayo ay qabteen ciidamada Itoobiyaanka xilliga ay jabeen maxakimta Islaamka, isla markaana uu ka mid ah farxadkii ugu dambeeyay laga qabtay magaalada Kismaayo. Cumar halkaas inoo joogtay iyadoo Itoobiyaanka gacanta ku dhigeen oo ay ku qabteen oo ay ku wareysteen, markii dambe ay dowladda Soomaaliya ku gacan geliyeen. halkaas inoo joogtay. markii kabacdi waxaa dad baa isku dayay mataqaana oo kacay oo inay naga soo daayaan. marka wiilka isla soconay ifiminkiisii iyo nin lahaa naxariistay dhahayo ganacsata Daawud dhahayo Daawud Diriimaa dhahayo oo Kismaayo dhan laga yaqaano Daawud Dirir nin dambe ay dili doonto ninka waxa markaan meesha magaalada caanka masaajidka markaan hal masaajid iskuulada ku jirnay waxay ahayd meel oo ay markiis macad uu lahaayeen oo Axmed Diriim agaasime ka ahaa madax ka ahay maamuura ka ahay Axmed Diriim hadda kan hadda khawaarijta haysto shacabka madaxda waa marka meesha masaajid yaroo lahay masaajidka ku jirnay anaga iyo asagii raggii xirnaa lahay runtii wuu usoo kacay wuu naga soo dayay ilaah subxana wa tacaala ha ka waraabiyo ninka markaa nin fiican oo ahlu kheyr oo ahlu salaad oo wejigiisa nuur ka baxay oo wanaag ka baxay ayuu ahay markii la dilay runtii waan ka xumaaday markuu naga soo daayay kabacdi markaa soo baxnay baawur weyna soo baawur yare nagu soo qaadanay baawurka weyn kaletana saar kuwa oo qaraaba ilaah oo dhahaya ninkani ma yaqaani xataa nin meesha iskaaga jiro oo qabiil hebel ah waxaa la soo waday dhaheen UNK waxa u shaqeynayeen waana soo caawiyeen baawarina soo saareen anig yarka isla soconay markaa marayna jilib jilib waxaa kasoo degtay gaari kasoo deganayay ayaa waxaa arkay ninkii meeshii nagula xaraysnay waardiyaha albaabkeena ahay ee maxakiimta ahay ee Kismaayo la joogay oo dharkii ciidankii Itoobiyaanka xiran oo ciidan Itoobiyaana waa ninkii maxakiimtana lahay waay oo xerada tababarkiina jooga tababarkiina jooga xeradeena jooga oo nuwaardiyeena Kismaayo gurigaa ka degna nawajina aniga mufuur abdiki raggaas gurigaa degani nuwaardiyeena ninkiya xaggas ka soo socda arkay waan is arkay Soomaali Itoobiyaan Soomaali waxa waa Itoobiya kiimaa oo ciidankii Itoobiya waa soo labisan oo xarkeenay askorimaa aal waxaa sameeyey ninki marka alla marka ishii ku dhacday saa usoo socda habaasi war iyo waran soo nabadbaaha iyo waran wallaahi bil aqliya leeda isla marka waa maxaad aniga maasha anamad ana hadda u socdaa dhaxay cali maxamed geedi baa u socdaa oo maxay ahayd qaraabanahay ninkaa maxay ahayd waxaan ka mid noqonaa idinkiisa gaarka ah aan socda miyaha wallaahi waa fiican tahay rag kale inta ku dambe wallaahi meel ku kala dambe ma waa la bursaday bilaa yaa ku dhacda meesha inkaar isla gardhaanay asaga ani ilaahu kaasoo badbaadiyay waa kasoo badbaaday adiga ilaa marka dabeeta muqdisho ku soo galay ninkii wuxuu dhaa xoogaa niyo lacag si lacag tahay wax ka siiye waa muqdisho soo marka ninkii isla markiiba waaye marka isla markiiba waxa uu ayuu ka bedeshayba markuu bedeshayba waa waxa ka daran markii soo waqtay maxkamadda Kismaayo anaa xabsiga Kismaayo waxa nagu wardiinay mid ay shiina dhahay maxkiimta dhalaahay ee bidki haddu ahay maxkiimta markii nala soo xir waa dowladdii maxay ahayd Soomaaliya way xabsiga ayuu ka shaqeeya oo anigu nuwardiinaya oo nagu haysta baxay ee tab xakiim ahaan nagu haysta isagii nala socday waa dhar shaatigu soo bidda shaati kale kan oo soo baxay Itoobiya markay waxyaabaha oo la yaabka arko waxa waa dadka isba bedelkiisa qofka la socota ma taqaan wuxuu yahay marka wax baa kugu dhalanaya muqsata dadka dhan wada ilaa hadda waa jiraan marka dadka booshki iyo bistooladii raggii iga soo qaatay waa raggii isla soconay baawurtii iskala soo degnay ninkii waardiyeena waa ninkii maxakiimta ahay kan hadda Itoobiyaanka dharkiisa wato waa ninkii kale maxakiimta ahay nala ahay
مركا سيدا أي مقدس كويما أنا بشخص أو جبني ولول كده من الله سعري ورجع كده بينا بده بده ساقو كله أنا بده بده باور كجيل له هاي وان كشوا الدكتي إلى هاي كشوا بالبادية أو بده بده مو نرش هذا مع قوان له هم بقى يلب كده يكنين كده يا ولب كده لكن سه إلى هاي كشوا بالبادية ما دام أنا حريستي نن أجنبي أركي ولا هاي ونكا أنا حريش أجنب واي رول كم يقان كسمام معفي قاني سومالي كان ميخان ونا حرسا بتباد ده هاي تذكر هاسكرع أم بوسك بسو تقري أسا بوسك كفرت أن إله سبحانه تعالى وسو بتبادي حمر هاتي حمر هاتي حمر حقا دو خبل الله حمر مركا إيما سكي مادا أو حمر أن جونو وحاوي مركز صلابت كنو حاسل أرغن يربع باورك إلا سارنا سيغانا محاكيم تهمي ألك لك سجا أنا أكون مركو واشي كسور حمر هاي صنعاء سيناء سيناء قارك دينا واشي كسان وحان دان هاي ودانيو هنا مكاني حقو متايني محاكينت وحي با هايين با هادي حقو تاينا لهايين ممر جبين با وقالو وقالو قالو واي محاكينت هاي إلي نكا وتلالي هي جماعة تكفير محمد عثمان كينا ديت كو قرنا تلالين قيرو حلاش يكستا وجماعة تكفيرة وهايدد يهل كيدنا نك وما ذي مركز لح بلوت ونن مح كنت بيه جماعة تكفير على كان لح بلوت دراسات وعاء خايا مع أكيد هنا ممكن جراو بعض مع أكيد تدمت الكودي بواح كلام كل بي إني نك هوب كارت إني كويرو إني العيد عيد كنت بيا كل شعور نك كان وح شيء جاي مركز ني وح باك جير كراو بكسوته ورب إيه كان كنت بيه وإيه كان تبعها مركا أو جماعتها تكثير كا محمد عثمان كين كين دي قرر هو جوا وحوي مركا حرمته ذو قرر حرمته كتب تذو حوي عد كانوا كم مترجم كرت كتب كان أساء قري عجلة فسيرة كتب كان أساء أساء مركا أساء عجلة أو عجلة دي هور أو قرب أهو عد كسفي عن لون دقي سنين أو حسن كل دقي سنين أو ما ترى بيت سامي ها أكل دقي سنين أكل دقي سنين دور عجلة مركا كل دقي سنين حلقة ولا بعد أساس الوادقته يا وحنا الاخر كريم قفك كو اخرنا يا ادكت هاي ما حيت دلقاد مبا بركه دلقاد كاي مال امتحان ما قاله ادي بركه نمك مركو وحا اسكو فاهم وين وحي تاي اسكو فاهم هذا عجلتي وا دمست عجلتي وا دمست كتبي هو اقري نمك وا وحر ان لا بايعتم او ادو حد كبعت وحيد وحد هاي سؤاشه كودينا وحي تاي مركه ادينك سو جلاي او سلام هاي ما كو سلامين ما توحيد كواس وصوب وشد لا إله وشد محمد رسول الله إسلام إسا وهذا مدهيو وها هذا ده هو مركا إذا كني إما المركا ده هو مو إله يقع أقبله مركا هذا ده هو إله ما أقبله يعني معناها لا إله إلا محمد رسول الله هذا نهي سيد ما أقبل معها إلا أنا جو أبو أيها دعي ما تيد أو كبعد عن صحيح الله أوكي وهذا هذا إله كع أقبله ما إله بوا وكيل وده ما يمشي أنا واحد أني هو حان أنا جا يقول مسعنا يان حد كي بعد نوين وسوق وسوق توحيد الله قبنا الله ما كان توحيد واقع أنا أقولي علينا لا إله إلا محمد رسول الله ده هي وأنا أقنا معنيه سا شرك أشي يقول سنة مسمايو أنا ما بريو جني أولي ما بريو لا يح ما بريو سلام ما بريو وحى بريو ملا إله أكلية بريو مركا حنود هاي إله يعرف ما مركا مار إله كان يجدي مركا جنر إله جنر سيدا عد كلام بريو ده شرك أشي يقول سنة ذاتك كارتنا ده هي سنة ما أكو أركانه حتى تسي هذا ما شيء أنجوجو دتك جوجو قف ودهايو سلام بريايو أما كذا تطلع بريايو أما دهايو نين أنت بريايو واحد دهاي وحو أبو را وحو محيتي سكرة أم أولاد سكرة دهاي كان نينك هذا هذا إيه جيسين ووانا يا ما راح نيا خرافات كيس كده دهاي لكن س إنا إذا هذه أنا مش توحيد شو دت كان لن أركش توحيد أكو أركاين شو ولا جالسي هو إذا يبيه توحيدك صوب براي أو مسلم كأهو أهل صلاة كصلاة أبي قلت من جري قال واسوله نيو أنا دي دم كان يقال تكذا دواي مركب ما هاهر مركب عشرة دي أتقادر يصير تكفير كمركب حاكم ده هاي عجلة ده هسلو آخرنا يدك الشيخ أكو آخرنا وحيام شو بهاد كده كفر يا ما كل شيء يا وحنا وحنا مش شيء ها وحنا كنا هيا متكاني وحلو حكم جري متقانا شعيد شعيد الدين تو حكم ده قال مو جتا سياد بروحه سميه آيات كوكوتش جاسي وحط هاي نكي ناكتا وحط هاي دحشوز وسيم وحصو أقمي وح باستا باستا مركي لتكا تاريخ ومكسوتا وحاسا داعي كاسا داعي هاي كبعدي داتكا انتو كسو اسلامين داتكي دحجو قوي وآذيك داتكا انتو كو أقبلين
ودهي وحكستو أو بدل ودهي أو قفكو هاللي ودهي مركو سوتو علم الديد ولو توكتي تذكر كأنه وسكا أمسنا وعبسناي ما هي أدواي هي محيهتي سو مجران قف أو شي عبد القادر ودهي أو بريا ها قفك سدتك من كل حجور كران ها سو إلا كبرا أقاها تصال مرو وقفك هدو قرصدي واحد دو قرصد محاني يوقو شيء هدو بناكي لما دنيا وحن لهم بريا إلا سبحان تعكليا كوفلنا له صالح مكسط أدي مالو حكاسي وقلايان وعامي قلايان وأما قصرنا عضي واهوري عشرة دا بركم محاكا اللي تبدل عشرة دا توس محو طابانيا عشرة دا قادة عليها عشرة دا وحلقات دا عني أنتيمات كتن دور دا حنطن إني قاليهين وحلقات دا عني دادك بلشيدة لن أسر كسينو قاليا قفك أسر كسوا بقالبا إلا لغسو إسلامي أو دين إله سبحانه وتعالى أسر ذاتك فترة كل شيء مكسوتة أسر وأسر إن أبي سام هويدي سيهودي إن صار كذلك مكسوتة قال كذلك مجوز كذلك أيك بالعكس كذي رأمسين مركو حكى هذا دعينا يعني ما دام وده كان محيط لقولها شرع إسلام لقول دقمي ما دام أجير كلام مع كنه هل شيء أو قلت كوه الله أو هاي أولياء الله يجر جار رهاي مدة تهبلو ما دام أي قف رهاي أو علمانيت كوه الله يوحسي مع كنه عنده رهاي محيط مجرم محيط إله مجر رهاي كوه الله ما دام كجر كلام صدق كاسين لقى براءة قات ما هاي يوحسي وأنت سوق قات وحكاية دي بلش دنا هل كقلت أو عد سمسي وحكاية دي إن المجتمعات ضد كنا أي سميان وكاية دي أنا هير وحاي جار كاريرة وحاي وده ضد كان كوان كان حكون مشركين جوت كمان كياس وسؤال ما كمان كان هذا كمان كان هل قفض إذا تسيء له أو إلهي قد كيس بريو أم أولي بريا أم إله قد كيس وعقوله يتسيء هل بكيس أنا عني أنا كتجع هل قفض إذا تسيء له لما أنتوا سكرا هل قفض إذا تسيء إن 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 وقال ما قلت تجع له مركز دتك وح أم وح كسر عن وح تاعي وح الوقنا نسوستي الوقنا يا وح عمل أو أم هو وح صور على تاريخ الوديه بعد يا وحلقات دقيقة تتكلم إني يهين كبعد إنه حلقة أربعة إن لقعد عاد عيو أسر تتكلم قالي يهين إلا كبعد سوى سلام هذا مرك وافق العويس يا وافق العويس وسوى واحد بعد إن إنت هاي وأنا أحكي لك بالآخرنا هاي محامرك حلقة مركز حمرة جوكتا تخفيرك وافق العويس مرك جهورنا محاكمته وكم ده هيدو وتلقى عدك عفوا وأنا صبر برصدي كبعد مرك يا حمر أنا أجوني هيا وحا وأنا مركز وانا لسه حريري معناها وحا رجي حريرك لهاني يوحي تلفظنا ان سو هنا ونصوعين نيو واحد هين وحا جرتو اماو سوق حولها سوق حولها تقني نين دهاي او نين دهاي معنا قليل ايو ركلتو ماركنو ايو ايانا نسو حريريين هذه مركي دنبيتو وحالة بلا بدقالكي واتقالا السقالك مامول مقابضة كهر مركا وحن نلقدر أن جودي الرهاي أو كجور المحيط حيات ماي وح كجور ناي قرقاب نن الرهاي وهو بيها تور هو بيها شو إن كاس مركو هو بيها يوحاسي تورتور أي عيد كورديين أيو أكمل نقضني مركا أنا شو بس تجناي وتتيجي جرا مركا مركن لا بعضه هو قال أجر له ماشي سكال جر كبعض كصلاب جر لكن لما تجني لما نحجلين لما شيكي سنين رقم كودي وحده ما أنبرم سيدا أوجد ما بسافي عمو مو دحجلين وما قرب مركب لنا عواها مو توري قرب سواء إنه كنت قصي هو بيها هو بيها هو بيها مركب مجموعة على صبر على صبر لك شاهد ولا ماشي كل صبر تمام قال لك أسو هو بيه توراي يا أوي ماذي مركب هو بيها مركب توراي واحد أتوحن بس ما يجرين محكم ده محنا وحي إيمانا إلا بيكسنا عين إيه كتوراي مال بلشتوك بلانته ولا إيمانا هو ذاك أحبرت كده حافظ لو الدقيني هاي يا أما بكارة أمل ضد كده دقيهين وضد بدن دقيه مل علاه آه. إن كتورة وأودا ولو لسه جواب مكتوب يا مركي تورا بولسه جوابا ماشي كتورة ولسه علنيا ولي هل حبا ده تورا طبعا لو قصوا دقيا مركي مل ضد كبديه إن كتورين مركي ضد كيا لسه علنيا مركي ضد كيا خد هاي مركي محاسبة مركي وكتورة أنا وان في لي مركي waxa dhahay niyo waxa marka waxa arkay dhor jeer oo biyahani wax ka turtaan meel dadku ku badan yahay maxaa sab waxa dhahay meesha dadku ku badan yahay waxa waye dadka markay ku soo turaan shacabka shacabka xanuunsanay shacabka marka hobiyay turay laakiin shacabka maxay arkay jawaabti arkay jawaabti maxay dilaysa
شعب دليس شعب كم حدا هاي ده كان دليل أم إثيوبيا كان دليل هاي أم الدولة دش ندش عبد الله يوسف هاي مركز سيدا سيدات كعايا تات كده كده بس واحد تاني ده كان له سوق هاي ليجو ده معناه أم الله أكتر واحد ربع ده كسينا كعامس وسياسة ليج لكن ما ليج ده سياسة هو دين ما هاد دين واحد سمعنا هاي واحد دين ده تكون اسمع عليه كلام ما بيه كلام أكتر هناك تورنا قنتات ده كان تور محيط مركز الإيمان يعين وحيمانة سمنو يتبجحي وطن أنا أقول لك هو كم التهاي أو نقطة أو ده في وحكاية قاضيان يعني مركا دبده كيما ده بس بورك على يا قاضيان بس بورد أنا لا يقاض بس بورك مركا لا يقاض سر مركا من لا من لا بكرت بس بورك مركا قاضين شوي نكين تكتاك عش بونش يستا مركا كاي مع الكفام مكلا يقاض بس كاي بس كاي على قاضي كاه دي لا قاضي في من كاي حاجة ولا قاضي ميل يقني ملا نبك جور مركا إحساس سمايان. قرب لقى قاعد باسبورك. ما كان إيماني أو كشماي أنت هني ولا سك قاعد باسبورك. لكن معنا ما الباسبورك اللي لقى قاعد سفارة. هنا التحديد إنه خلاص. لكن أنا مركي. سفارة كان شغل مفر. مركي قوم تلقي إنه بروح عربة ما دام أنا إيماني. وحيا بها نطعي ومشي أو ما ذني دجال كد عين. دي مشي وحي دعي إنه شيء جوجو رجوا حي وجره إنه دب محاكم تصور لمن دونته. oo sidii dadkii aanay jiid kana la taagnaayeen ilaa dadkii wali dadkii waa taagarsan yihiin muqaamada taagarsan yihiin meesha martay aan lagu taagnaayeen biyaha lagu siinayaa waa lagu jecel yahay mugsanta wali sida hadda amal maaha hadda dadka meesha martay waa ku nacladaan ilaa ku wana dhaafay ku dhahayaan hadda ma aheen si haddu waagaas dadka dhan ayaa rabay mugsanta dadka dhan ma fahansanay marka muqaamada ka qayb gasho muqaamadii ayaa ka qayb galay laakiin ma jirin sabab aad suugaad ugu noqon wayso ما هي مسبب سبب أو عقبات كوجو نقطة بس بورا من هاي السنة مجرد مجرد ماشي كوجو دوا تيجي كرتي المهاجر ولا عشان لكن لكن أنا دمعينا أنا دمعينا شيء جو واي مارك جو أنك هو هاي وانشي جو حاس كيرا كم مدينة بعيرة تا وده كلام ما فعل إكسبيرينس هي بكهلو هنا ماشي مارك جوني محاكم تي وحي سمينا وإكسبيرينس نفس ده يهرس كهاجة شو هل يحرو قريه بس وح على قاطو هل يجي جيدو dad badan mid nala socday ciidda Itoobiya aan ugu noqdo laakiin si experience kato daacwada takfiirki inaan waa dhigay waa dhigaystay ajuloon badan ka dhigaystay wax badan ba experience ahaan ayaa ii socda muqsadta qofku uu koraya markasta oo dhib ii sido ku dhax jiro marka aniga waxa sadahay marka muqaamadii wixii asi joogay isla markii dagaalkii 9ka maalmood ayaa dhacay dagaalkii 9ka maalmood markuu dhacayna دجالك عليا بأي واحد أيضا ير يروح على دجال مينا بس على دجال مينا وحياة ما يقدر نتوحيه سيركو بلا دجالك سيرك بلا سيرك معلومات أو سيرك معلومات سيرك معلومات هذه وحاء كبلا رجع محيه مرب وحلا وير راي مركي وده بيش وحاء وير راي عبدي جينو مال ده هنيك الدقمده هستي دقده هستي أي أي جورجي سلواري أو مثل أدار وأهمية أو عيدك هو جامينا حتى الباب كيس كل إنت الباب هو كجراع باب هو شهر تيس حبة تقول في كل إنت جورجي ما على الجلين كبعدي واحد عضي هذا بقول جفت مركو خلاص ما يكون مركو حكون جفت كبعدي ده والصوت ده بس عادي أنت قال كأيد ما هي إمو صف بلارنا نقضي أنا كوهرنا أنا مش بساتينا واتقنا يعني مركات تجي يعني يا كلا تسلتنا صعب يعني أو شيء بس اللي تجينا، بقول اللي تجينا، ما ركحت تجينا كبعد، وحاول أن جوبي هذا هل أسبوع عمل جوجي، نقولك بعد شو ويل بعد شو، وحاس كم ركع أيده أور له صوب أحد يسوي لك صوب مات، مرك ويل كيد شو ويل صوب وقاسرة، مرك واحد جرت مل توفيق ولا لسكيب جدبو، شعبك جدبان، هذا مرك لسكيب بدل شيء شعب أنا هم هش جدبي، حافظ ديا تكي، مرت مرك عن سأل شيء جدبان وحاركي. مال كست أرض وهو العرار ما حدا توت عيدا ودقرة مع شعب عيدا ودقرة عيدا كما كن أجوجان لو قست حكوا آدم كن لو قست أنا كان حاجب تلا وقفت
waxay dadka xataa uma sheegin dadka difaaciidu ku jira xataa waa la khiyaana looma sheegin waxaas oo ciidan haddii ogeyn istilaacdu ogeyn mugshatay oo hol la hor fadhiyay inaa laga guuleysan karin oo Britain la soo jiiri doono boqolkii boqol inaa dadku sheegaan waa inaa oo maxay ahaytaa ka baxay akhbaar military ma haysid ciidanka akhbaar ma lama awoodi ha habaabada ciidanka ma jabanay maanta dhan مدافع صوت ما انت نو حاس وين راس صوت ما وانا قلت كراش انا جيرا يا ورك بدن انا لا انا يو وحدن دتك حتى كسر مناي انا مركا تجي وركا سو اركي او سو لابت اكو امامي او حن تليا تلسك ميسي جوغي عبد الله غلبو او حو دانيو ميان اسلام هين ها اسلام ما ها نو لينيسا او ميل كست لبا قفود ا تاغني وحا عيد نغ هور جاغن متقن يا رصاصتنا ملك سبحان وح عينك تبي جبرت فيها هذا وأوجه هذا هذا أوجته محمد شنو جرته راني واحد دجال ما هذا هني ما إلا حدد دبر كأد ولا يقحي سوق حوله يقول كسينو ولا يقحي ما لا كأد ما له ماشى سير لوين له حتى متقن وأنا إذا نحن بعضا وهذا هني شقنا كم جري هذا اليوم واحد ما هذا استراتيجي عيدا أوكي ولا حلا تلفون وعي يشوف كسب حاضر وكسب حني waxaa tagnay meeshii dhahay bakaarahna la keenay qorgaab aan ugu imaaday wuxuu dhahay ciidanka dhan qorgaab haysto dhanta hal guri aanan deeqo waa ciidankii dhaba oo joogay waxay ahayd hotel ramadaan illa tawfiq mar laba meel loo tagnaa hal laba laba waxaa meeshan isku hal guri isku tagnay wuxuu dhahay ninka baxay wax ninka kala tanay macaskar aan geelina aniga markaa tagay meesha markaa waan ka baqay gurigii inuu ku soo laabto wixii ciidan arkay tirada badnaa wax ku soo fiiqna ma weynay sidaas dhaa waxa macaskarka doortay macaskarkii markuu waxaa aadnay oo aa ku sheegay macaskarka ugu weynaa oo ragga madaxda dhan oo shacabka ay kasoo baxeen ama qaarista cabdi joogto madaxdooda macaskar kasoo baxeen macaskar faaruq ayaa lahay wuxuu ku yaalay raskamboni ku yaalay xasan turki macaskarkiisu ku ag yaalay raskamboni يا راسكمبوني تتر راسكمبوني بدمله بده معسكر كاس مركو وحا معسكر مركو وحرته وبرع ايدن وا حرته ايدن تو برع واي انا لا برع وحا جوجو عبد الله بور السودان نين اه وحا جوجو شارع المحانكي واديغا اجانبته ايا تو برع سماشس معسكر معسكر سومال سكو تكتم بدمده سكو تكتم بدمده مركا محمد دخل بحري سي سوونو وابح نورت شهي قصه ديرو مركا سي سوونه waxaan marnay ee maxay ahayd ani dhayra waxa ani nil dhahay Abu Yunus ay waxa sala raacnay homey Yunus wuxuu sameeyay garka ayuu xirtay markuu baxay Ismaayil la socdaa mushat jidkan waxa joogo nikil dhahay afguud ma lahay niki oo Ismaayil laga soo saaray oo Ismaayil meel uu bulgudud joogo ciidan baa joogan ciidanka Cabdullaahi Isbilib marka garku iska xirtay ana waxaan dhahnay oo garkan yar iska ah aan noloshayda helaaday inta ma dhaafto ma dheeraato mana gaabato hadaan jar inay isha bixiisa ka baqay garka ma jiraayada maxaa sameynaya ana tabliiq aan ku baxay hada duubki tabliiqi dharka tabliiqi iyo qamiska tabliiq wixii soo samaysta anoo tabliiq aan u fadhiyo tabliiq waa hore soo mar muuqsan marka suuna joog oo tabliiq aan u fadhiyo salaam mar markii exact meesha sheegay markaa imaanay بلغدوتي ايدك يا ابو دكين عدا الا الا شو دكنك حقا انا نقول دغال مسا انت وانا ندح مرتار دك عدا ورنيك تبليغ براك قط الى كبر تبليغ برك امانه لا بك لا بك تبليغ قال جيتك بربروش او عيدك ابو حاضرين سو دهيسو خروج في سبيل الله هذا انا ما شاء جوجا بعد انك انا شبه اودح مو اهل بلا كو دودا بوكسو تشعبك كو دودا شيخ تبليغ هو شيخ لله الله استاه بعد تسبيح تسبيح البضيع اسكراي تسبيح اوكي لا شو لا اسكريا بتسبيح البضيع هذا تسبيح ان شاء الله تعالى تسبيح تسبيح ان شاء الله مركا نبكا مركا مركا دبيت نيكي دد على سو هله ولا سو ربت اسو دحاي راه لاحو يا عبد الشيخو اي كار عبد الله ابي شي كنت على ايها ولاد الله يكون مودا ولاد الله مركا محط تبلغ نبدا ودورت تبلغ وحا ودورتي وحي تهي تبليغ ما اها نمن دغال لو يقانو نمن اسكنا اسكو وريغو دعو ميلها جيجي ويان مركا
مركضتكم معذو سنين معذو سنين أنا جركن ولي سيد أنا عمل جرك ولي ولي سجود سيد جاني مقطع وجو مقطع وجو سيد صلاة وجو مقطع جاني مقطع مركي واسكوا عجنا هيبا تبلغ بركة نبغى كلية كفر أيه كل مدقلي كرتاس أيه كل مدقلي واضح مكش ماي مركع تجني نين ده هايو أحمد إلكترونيك عيانا قابلي هوتيل بنودجي مقاعد بنودجي نيك مركو واضح أسر هوتيل أسكت جن هاي لكن مودية مقاعدة تجنا قراءة كذا عشان كل دوان نك هو بحاي قام الدير وزير كي أو سليمان كي أو كسر دجاج كسمايو أو حقوة ضع بعد قرط إنه مينو وقلي أو قرحيو مين ذي أيه فقرة سك هو كداي وارك هوتيل كنجي نك هوتيل كنجي هوتيل كوس كده جينا عم تروح نوع مال ملا ماشي معسكر كوه نجي يوم ملا ماشي هوتيل كوس كده نبي كي دورة هين وراح ما حد عاي إيه كذي هذا ماشي وحتى جمرك معدك أحمد ديري يقول هاي مع أحمد ديري وتي أحمد ديري نفس الكيساجو ورا أحمد ديري يور هاي هاي أحمد ديري هادو شرية ها والشاب أمير كذا واي خوارج تحت مضحية واحد هني هو عرفت أصلاً أقول عليه نك والله أنا نك هو فهم نك الشخص غير هو هذا مسؤول الله من أيه مسؤول الله من أهم مسؤول الله عرفتي أنا لو ريجا أو تلك أنا الحين مقيت أنا الحين دايرة ده وشيء نك وتجي مين هو خلاص مرك حسن دارا أنا حسن تركي مرك أوتك تان وبدأ منو أوتك تان يجوهر أمان وساس محيط نيك سيفي عم بنور دقو نيك مركو تيك بع نيك ماشي ما ملك هايو هذا واحد نيك هسه حنك أكانا يجي صور الصورة أوكي أنا هون بحي مرك لور ما ملك بع له وأنا القاضي نو عن دري مرك أو قال جاء الله أو ما له سي جيت كاسي واحد سيقان راسك مول مرك أسان نكينا نيك مركو جيت كاسي مرين وحقاق شيكي واجي محاكمتك بعد لما كان راس كمبون لهاي إن قبيل يهين إن وقاعدين بيسوك لي يهين إن قبيها لا تكون رقمان إن تتكسر هذه واحد نكتف لهاي أنا ويجي شيء سيدي أو كسر عنا داك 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 واحد كده جيست واحد السير محاكمته كم بدي أمرع سير محاكمته كم بدي هاي لما كان راس كمبون عيد هو من الجيوا بقى وحن ماشي من الجيوا ولا شقيا بقى لكن قرارات كي سمين وحي سمين ما تكون ويجاي شكينا ما دام هو يعطينا نند بده سكين ما دعني أهاي وعشرة نك يعني هدول على وكبد بس كل عفتو يا د وح هاو قاد هاو قاد واي مركو راسك بقول ماشي أنا كينا أيه وحالك كل مي نم أبو حرية نين ده هيان إيو ومن مكسيكان أمريكان أو سو إسلامي أوكي بعد أنت إمام إيو رجل ده هاي نين ده هاي عبد الله ميدا ده هيان وسجن إريتريا أو فروم سويدن أه إريتريا سويدن كلنا لا سيتيز سويدن وحالو كل مي متكلتو ما يربضن ماركنو واجاسي حتى تطور محمد كنفتر كيسا وحي او سي صعو وحي دهن مي ما دهن ها انا قاعدة سي بحوينا انت او صعطان انا قوا بحينا يمن يلوكا سي قلينا ده سومالي جو بسم الله مدى قيس يقول صبع سومالي جو بسم الله بحي نكي الله يا ابو ابراهيم متقاني ها او ماشي كوسو دوي ها وده يقولوا لي إلى ذيك وده هي موجود ها السوداني السوداني والد لي حاس كيسة يا عروتي شنو باور كين لو ودي باور كل هاي أحدود اللي جي بكاس كيا تقولوا لي بي يا سمينا كل ما حكين تا سمينا يا سومالي ده وحسمينا إنا جزنا إيه جروب كيسة يا سمينا وارد على أساس وارد على وح وحد هاي لما كان ماشي عن جوجس ملا خد هاي قاني وياي ماشي عندك كبيح كرتان كبح أنا واسيس أنا روان كتن سمعت أنا قلت له أود بحنا ويوم مع سلامي مدو كذا كم وقته نمكي كأن ماذا سي كشي جاي هن كل عادي مركي دون تود إقعتين برجل من مرايان لورك محيط بلد كي دون تكودي وحي والجاج بس إذا مدو بلد أنا لفكر كأن تياري مريك كان وين مالك والله قال نمكي مدل دلو يمد عرف أي نقطة سد عدوم بيوتين هل دونك بتبعد سام مقلة ولي بقولك شو قالين أو حبط يو علم بلدنا يسحب ضيعين بتبعدين ودور كل فرق كبعد قارية كبتبعد أو قال اليمن أنت كان وحوا وأركس إن سيب عن إنفورميشن كهيان إن لا سيب عن الدنيا لا سيب بابي على ربع مرك اليمن قال اليمن هالك شيء جروب ير أنت كان ولا بابي أنت اللي بتيا كمل مرك والله هاي من هذا الكلام لكن سنتد بدن بقى ماشي واحد جانب بدنا جانب بدنا أجانب ليه بقى هاي بقى هل قف شمال وكم جر قف شمال وانك دون تبدي
oo hagaay ki noo kubad baad doonto laakiin nimanka wala galay bakiina waxay igaa sheegeen wixii ku soo dhacay iyo wixii dhacay igaa sheegeen ee waan horno waxa way wax kismaa isla joognay oo wasna qaar qarko qarko ni idaala keymadeen oo meesha isku barnay meesha aniga markaa rajkan bowling group ee noo bixisay koox gooni ah wala tabaraya noqonay abdulla burkaas ay imaaday iyo هذا على أساس أجوني نمكي برشر بالا سارة وح برشر سارة ما أخاني وحلا ما أسكر كين دن وح هسان رس حس تركو سورجية رس كمبوني إذا كنا كلا تك سار نمهانكي فاسول ما حتى وحاجة سار نمهانكي عبد البرك وح نوات كلا عرة مش نمكي أجانب تا وهر بالا وحيا مركا ماشي رس كمبوني يا كاسان الرجوجي أنا جي يا نكال لها تلها عصام باكستاني يو سوير مهاجر يو نيكال ده يو منصور أمريكي يو حسكاري جرنا وعسكر كاسا في جرنا يرق بدن وعسكر كي مركو سودا مار ربي نيكي قال تي الكي سو طلالي ايا كان احر كي عبد الله قيلي و ماشي هستي وقادينا ماشي لخن كي يوحي ان كان احر كي نيكي حنا ماشي نجو قسم لح قبيالدي قبيالدي وين سكيك تقعدا قبيالدي يوم أوكسفورد بريك والدي بيا مهاجرين توال ودي بيا دت كا محه هت عيال ير ماركين أو يسوق بدي هنا أو ماشي إما ما تكنا يا محه هت باور كي لوجو أديجا أنا جو دعوة ما معناه النبر لوجه نو وصل بحماش الله قبص الله أو تبعان كو هو عن تفي عن كو هالسنو كو كو لي عم بحنو ولوك بون وعبي يعني من إسكندر كسن أو مركي ما هو حسين يا فلبوي قاركون إنه سكدران أي جدو جدو تين مركز توم فيسكي يوم هاي هاتي من لاي بيكس على كجرو تي بسكت كي أنا هي وعشان أنا بريس قلة الكاسي يوم مارسي اللي عندي لو شكري أو كوبي دليا وكل لغاسي وكل فهمن كون كرتنا وحوي وشدو بيسن حتى سحنو كل حلا عليك عادين وسيلان هل كلمة أسكيلان أما لغودها وجاجوس أما لغودها وعسى أسكيلان نسي إنه أنتو شكا كتان ما الإله كان كاريش يكينا جاجوس أنا وجرو تنتو أرجع كقوة لا ماشي أنا مجو كريه معسكري معسكر ما أخانه ما دم أنا معسكر هو دم أنا أنا لو ديتونا كان وانت أنا وديتان كأنا كل جيس بحاي لعكت إيش كنت برايا ده إلى أن بجيس أنا معسكر كيا أنا أبو صهر بحاي يركل وان كسرتك مركا كسرتك كوي كلاتي جنتي ولا سي بهدل ولا سي دباتي كبعد نكت أرض أبو صباح وكسو عرنا سياسي مركز الشباب كسو صوبة قاعدة شباب اساس كسو ودا نقدين واخ اجنبي راسكم بوني لا جوجو مجر اجنبتا دو واخ كسو بخن شباب اساس كسو نقدين marka sidaasi ay horta meeshaasi kala soo kumay inkastoo اجانب soo bartay oo habka istaraatiiji dagaalkeena baraayeen habka dagaalka quriga hadka loo furo waxna baray habka dagaal loo hoggaamiyo calaamadaha dagaalka marka ku dhex jirtay ciidanka marka amrisid xag soo gal inta kasoo taatikada ciidanka ah iyo waxaasina baraayeen adi waxaan ugu baray inaa saraakiil ciidan noqono oo umada maxay ahtay waa la jabay maxakiintu way waxaan soo jaban ragga oo hoggaamin doona ciidamada ay nagu soo tababarto bar noocaas aan la soo siiyay goormaad marka shabaab toos noqoto ilaa waagaasi labada kun toddoba Soomaali marka soo socona marka oo aan kasoo tageynay ayaa waxa dhacday oo marka alla marka Muqdisho imaaday ee waxay dhahniyo hoow adiga ragii inta kasoo baxay raas kambooniga marka meesha ku soo macaskarkii waxa soo bartay oo kasoo dhameey ninkii ugu hore qaladaadkooda inta arkayna kasoo tagay arkay aan waba iga helay ninkii waxa waa ninka raas kambooniga inay meey rabin muqsoota shabka raas kambooniga muhaajiriin badan la joogtay muhaajiriinta inay kasoo wadaan rabin ninkan jinaar gwaay dhahayn ninkii ku arkay waay dhahay ragii kala tan way iga soo doobaxay aakhirka muqsoota aan waxay dhahay marka aad waxa ku dareena wadaama jinaar aragtahay korsooyin dooroyin أمني روسينيا كبعدنا مقدشة أمني أرابورك أمني مقدشة أرابورك سياسة مركز بتاعي مركز ما حكى قبل سعر أرابورك مكان أرابورك لقد دخاقي سأوجاني سا ما رحنا مقتني معنا وقتي كبحياة محيه هت دتك شقيه وحياة بحلا يقبطه قف عادي سكنة جمعية قف عادي سكنة شعب عادي ما يما وكشقين شقة عادية كشقينة شقة دولة دولة شقة وحش شقينة سا ولكن هناك اشخاص يمكن ان يكون هناك اشخاص يمكن ان يكون هناك اشخاص يمكن ان
terminal staff airport terminal staff airport هذا الشباب قديها أنا شاب أملي أح مرك أديك شقده ولا وصل دمي شقده قبل اللي بقري شقده ولا وصل دمي واتي نركي أشاطر لا ده ما شاك شقي صارت كوا هذه وح أمنا هنا يا إنا تهل لبده كون يا تدوبات دمات كذي إن إيه إلا لبده كون يا شدة لبده كون يا مركي شريف لسه دورنا يكسو تجي عليه لبده كون مركي أكيد ما معسكر كبار حجاير مركي هتجوا بقى أمنيات كذا مركي لبكون تدوب ولا لبكون استقال على شقيرس ها واي شقرا اسمه حقوق قري شباب لكن نين دولته شقيات هاي دولته شقيات دولته أنا كوسو قري شو وحن كوسو قريه لع إنك قريهنا ولا لسن اللي سوى العقل سي يا دي مرح قوها مركز أنا وحن مرح يا هني الله حيو أنت الله حيو أستغفر مركز كدوقين كدلين يا مرح يا هاي إيربورك يا مرح قوها إيربورك مرح خوفكم ما مركز ترم استقعتها كاسو حوانين شغال إسك عادي هواي وأحمد شقوق موجو. إيربورت كتات كنا وكش شقيان. لكن أنا أكلية أك إسوك. نيك كلا شقيان أسكيل جساشوك. لابدنا علاقات إنا حرير يلنا الديدنيا إنا شوكان. مت بقى كش شقيان ده هو رادجر مت رادجر إنا أوجا استعمله قرت إنا في فيليو. نيك كلا وكش شقيان. فاجو. سيد كوك شيء إيربورت كسيد كوك شيء كاركا. يا واحد. هو مركز واحد ترى صف لقاعد يقو. درك يا شوحنة كارك واحد عادي مركز كارلو مدير درك أو ثم استفك قرنت هوا تاو حوا يدي شقوق محيه ثمان واجه هري لو بدك تقول لا تقال قال له شيء تدنا وحكاية جا جاسم لعك ترى هلا شو أجر محا واحد ولا يا بس اللي بقينا نقطع تال عيال وين مانا مركا واحد وين مهن وإنا مسوماش كل تقال مو وهاد الدولة تويستاك تأيا صحة لا أنا مسوماش كل تقال قريب كم يدهوا مرك ساسة ده إيربورت هو شغيل محاكم المعلومات كأنت قلبين جبت إيربورتك معلوماتك هو حوي مح أديك ماشي مرك هو هرس إسك شقي على كل حاجة معلومات من كامرة واحد ربان إن مرك كارنو شقه أنا قمنا نسا معنا شق مدد يرى كشقيني مرك شق كارن أنا كصواعين مرك وجوجي ساو إسك جوجي وأسبرنا سا عادي معناها عندهم معلومات رادي وحلو كلها وماشي أنا أكو عصبت هاي إسلام مرك هو حوي إنا فشلت على جيابة waxa ku dhahay iska joog lix bilood marka joogtid lacagtaada bilkaaga lagu siiyo caadi maxay lix joog marka toob bil sadad bil ka bacdi waxa lagu dhahayahay waxa saarna macluumaad kas ma heli kartaa ha waa heli kara ma heli kari cid kale wadi dad kale u joogo airport waxa jooga shaqaalaha waxa dawladda ka shaqeynayo ee dawladda u shaqeeyo ay macluumaad ka raban ka heli karaan direct هذا سواء عين أما قبيلة سواء عين أما العائق سين عين معلومات كهالك هذا لكن ما حوجب تاع دلابه واحد كلته محيه هت أو لابه نظر إيوه مهم دقو أنت محيه هت واحد ربعين إيه ربعين إن كنت لان نكر بهايو عبد الله يوسف أبوك الجودر عبد الله يوسف الحوينا أبوك الجودر عبد الله مركا ماشي كلي وقفت الجودر كرا أبوك وعيال ده أبوك مركا عبد الله يوسف لكن مركا دمت مركا عبد الله يوسف يو دل كيس فضاد النقطي آخر كي ولا دل كان رمتي لكن سعيك وكل هذا عبد الله يوسف مرة من هذا هذه محا معلومات قد بس إنه بيشوف مدرية من الحوينا فضود يا إن دل كيس هذا قد بي الحوينا مدرية يا يا إنه مدرية من الحوينا اللي قد كرا ما أنا يو بيشوف شو قال يسوع مرة يديارد مركو شو دقيا مش صعنا أنت تبقي صعنا يا وحصلنا وماشي اللي يسوق لي كر وحصلنا ووجد مكسوتة لكن عبد الله يوسف ما يهرب من أيك واحد نحن نور عدى ربنا كويس بدلين ما هاي ما ها مركع عونا يا تصال ها مركع في رصو ما لها أو واحد عونا ما لها جل عسنا أي ما لها جل عسنا بخصوص تم حكم ده أقول له وكل فكرين اللي دلهم دحونا هرت ما لها أو إيربورت كواجس وجل عسنا وحاجر تي قل إيربورت كواسكاجي على إيربورت كدحيا له حاجر تو أو أو عاك يكببوح كاسة قرحي واحد دون تدي كرتابة ما أرك هيامبا مكسوتة ما هو ضيع سنة هربورك أدب ضيع سنة واجس واجس دولد واحد كيش قينا نكستو إيش كم رقم سنة واحد أو واحد كمان أي أهمية وين أمن سينا يمجر مشاركة كسينا شركة هربورك ما كان شقينا سنة وشقينا سنة صلعية هلا مشاركة واحد كقال جرمين راح يهدا أمير أمير كذا أمن جا حركة محمد أمين لهاي محمد أمين وحج جلبه وجوجات. ليه؟ وحوي نكش وحكيش وجدا قبل هذا حكيش وجا بس مربي ماشي كش وجا وحأمل أنا هويدي نكش وجيتو ماشي حكلته باي بكر. نكش بلا قوها. آه نكش. ومركز سامي محمد أمين هاد وحوي هاي أمير ك
مهاجرين تأمنياتك أمنياتك مهاجرين تواي محامين هادوية واحد كلا تقول عاجها من ركن نروح شو يجرينا واحد إيه عبد الكريم هرشاد من إيه دهيان وهذا أمير كود وين ماليدا مفاد أمير كود وين مهاجرين تا أمنيكا أمير كود وين ماليدا عبد الكريم هرشاد واحد كل شيء خير جرين مال أو كيالها لغو سمايو أرشد ده هاي أيك شو خير جرم ماشى سال عياه وتالي وتجلس بيلك ماشى سال نوجس يجرا أسنين أوكي على إسك قد جدا هي واي لا ما فهم هاي بس أوكي على هاس وتجلس ونن أوكي على شو راس إذا عملت هاي أوكي على سكبر برومن إذا إساعدها مع قوي وكسلامة العكة وكسولي وإسك صبيح سال وجاي كتمر ما فاتي هذه قربت كتكتمر شغلة ما حد هذا واحد كتجي هذه مركان وحبوا فلواي أركان وحبي فلواي أو أي أركان مرتقنا هنا ماشي يوم حي هاتي وحي ربع أيك مقصود نن هرة أنت مين قلي أنت خارج أنت دل كان اغتيال كان يا أربورك واحد بل قديلي واحد كشقي أربورك أو قريه هذا لسه شيء جن أو اغت ماله مين اللي بدو كر لسه شيء جن أو واحد لقديلي واي مركي أركان أو أتنا نور عبد مركي وقديلنا دهن دهن أو كعج جديد شيء كأركان كأركان مركز شو حاله هنيك هني وعجيج صاحب حتى أنا شيء شريف با مدحونا صار نقضي مركز حكولي اللي هي أربورك سك سكجشوتك بخير بدله آه وش بدله أربورك سكجشوتك لكن سه شغلة وين ما توال شغلة وين ما تي أنا أسكب أحد هذا ما سنتي كنت سنتي سنو جوجي تون تادو على هود لوكل هذا داو ده كم سنتين داو شد برامج كانوا حكورة سنة يعني عمر محمد حسن أولو يقنا أبو أيان وكم ذا حركات على الشباب حضنا من الصومالية أو كشقية أبابل كل حريرة إن غلط دجال ما أرجع حسنا سلام كان قريب لقى توصيل لو فهم لها سدى وشقية قريب تصدى حلا إنه بلان هدول الله ودي لو قرادو سدى يونا بتكلم سيد مرة البو هشوب برنامج هذا كبع حن ولا تور لما يستر إنه حضو بحن تهاي إن عندكم تو عم سبسكرايبر كن قطب برت يوتيوب كا عديقة مركي بهلي تور برنامج كمركي عن سوق لينو قاتكم حسن تهاي كحرناشة حن ولا تور تجارد إنه وحوين بينو تهاي مع السلامة